هلو. هلو سائين. هلو. ها اهي پلاسٽڪ وارا ڇهه آهن نه ٿيلهيون پلاسٽڪ واريون. ها. انهن ۾ ڇا لڳندو؟ 45 46. 45 46 معنيٰ ٻئي معنيٰ. ٽي قومي جا ٽي صوبائي جا. ٽي قومي جا ٽي صوبائي جا. ها. معنيٰ ٽي ٿيلهيون. ها ٽي ٽيمپريري جن بيگ آهن نه ڇهه ٿيلهيون. ها. ٽي صوبائي جو ٽي قومي جو. ها. هن مان هڪڙي قومي جي اندر وجهندين ٿيلهي ۾، قومي واري ۾. ها. ۽ هڪڙي صوبائي واري ٿيلهي ۾. ها. ۽ ٻه ٻه هٿ ۾ کڻي ايندين. ها. پوءِ ٻه ڏيندين، هڪڙي صوبائي هڪڙي قومي ڏيندين جج کي. جج کي ها. ها هڪڙي قومي هڪڙي صوبائي جي اليڪشن واري کي. اليڪشن واري کي. ها اتي ويٺو آهي. پوءِ ڇهه آهن معنيٰ چار ڪاپيون ٺهنديون نه. چار ڪاپيون هٿ ۾ کڻ. ها. ۽ هڪڙي هڪڙي ٿيلهي ۾ لڳائي. ٿيلهي ۾ ها ٺيڪ آهي. صحيح آهي. چار هٿ ۾ کڻ ته هڪڙي ڏيان جج کي. هٿ ۾ چار کڻ، هٿ ۾ چار. چار. هٿ ۾ چار کڻ، ٻه صوبائي جون ٻه قومي جون. ها. هڪڙي هڪڙي ٿيلهن ۾ لڳائي ڇڏ. ها. پوءِ ڇهه ٿي ويون نه. ها. بس. ٻه صوبائي جون ٻه قومي جون. ها. ها ته ٻه هٿ ۾، هٿ ۾. ها. ۽ هڪڙي قومي جي هڪڙي صوبائي جي ٿيلهن ۾. ها. بس. اهي ٿيلهيون لڳائي ٿيلهين سميت. ها ٿيلهين سميت. ها ٺيڪ آهي معنيٰ چار. چار هٿ ۾ ٻه ٿيلهن ۾ ڇهه ٿي ويون. ها بس ٺيڪ آهي. رزلٽ معنيٰ پوءِ ته الاهي ٿي ويون چار چار پنا معنيٰ اٺ.